والصلاة والسلام على أشرف المرسلين. Je voudrais tout d'abord vous souhaiter la bienvenue pour ce webinaire sur les journées portes ouvertes de la faculté de médecine et de pharmacie de Fès, Université Sidi Mohamed Abdallah. Et bien sûr, remercier toute l'équipe de l'université et de la faculté qui ont permis l'organisation de ce webinaire. Alors, bien sûr, comme vous le savez, l'épidémie Corona nous a imposé de faire ça à distance. On aurait aimé vous recevoir à la faculté, mais nous avons tout fait pour vous faciliter cette tâche. C'est comme si vous êtes dans une visite réelle, puisque nous avons élaboré beaucoup de documents, que ce soit des documents en PDF ou que ce soit des vidéos qui ont été enregistrées par l'équipe pédagogique, administrative, par des étudiants, et que vous retrouverez sur le site web de l'université, sur le site web de la faculté. Donc, ces documents vont répondre à beaucoup de questions, mais bien sûr, il y a aussi des questions qui vont se poser tout au long de ce webinaire et auxquelles on répond. Donc, je suis entouré d'une équipe très, très motivée. Il y a ici, dans cette salle, les deux vice-doyens, professeur Skali, vice-doyen à la pédagogie, et professeur Ezami, vice-doyen à la recherche et la coopération. Et nous avons aussi avec nous les chefs de service, nous avons avec nous le chef du service de scolarité, affaires générales et informatique. Nous avons chargé de la communication deux étudiants qui ont eu la gentillesse d'être avec nous malgré le fait qu'ils préparent leurs examens. Donc, je remercie toute l'équipe. Et donc, nous allons procéder comme suit. Je vais demander au professeur Skali, en tant que vice-doyen à la pédagogie, de faire une présentation générale des études à la faculté. Et tout de suite après, bien sûr, on est là. Je vous ai présenté l'équipe pour répondre à toutes vos interrogations, toutes vos questions, de telle sorte à ce que, après ce webinaire, les choses soient claires pour vous et qu'on puisse vous aider, parce que d'ailleurs on l'a intitulé comme ça, aide au choix, qu'on puisse vous aider à faire votre choix pour les études médicales ou pharmaceutiques. Bien sûr, les études médicales, nous avons 20 ans, vous allez entendre dans la présentation, donc nous avons une grande expérience et la faculté de médecine rayonne à l'échelle nationale et internationale. Et nous allons commencer, à partir de septembre prochain, la filière et les études pharmaceutiques. Donc, je donne tout de suite la parole au professeur Skali et je reviens vers vous. On revient vers vous tous pour plus de questions et de compléments d'information. Professeur Skali, je te demande de faire basculer ta chaise et je parle de là. Oui, salam alaikum. Donc, merci M. le doyen. C'est un plaisir d'être parmi vous à distance pour vous présenter un petit peu la faculté de médecine et de pharmacie de Fès, qui, comme disait M. le doyen, est une faculté qui a 20 ans d'existence. Et nous allons vous présenter ce qu'on a appelé le guide pratique des bacheliers 2020-2021, c'est-à-dire ceux qui vont accéder à l'université en 2020-2021. Vous voyez qu'on commence toujours la présentation d'un établissement qui se veut un établissement prestigieux, qui respecte les normes, qui a des valeurs, par la présentation de la devise de cet établissement. C'est écrit en 3 langues. C'est très important, ce sont les valeurs que nous partageons tous. L'imtiaz, c'est-à-dire l'excellence, qui est la valeur la plus importante à côté de la citoyenneté, deux valeurs qui vont de pair en parallèle. On veut être une faculté qui cultive ce que vous avez développé tout au long de vos études, être excellent et vous allez passer par des concours si vous choisissez médecine ou pharmacie. Vous serez classé parmi les premiers, vous aurez eu une bonne note au baccalauréat. Tout ça fait de vous des personnes qui ont une tendance à l'excellence qui va être développée au sein de la faculté. La deuxième chose, c'est la citoyenneté. Vous serez des médecins ou des pharmaciens si vous choisissez la faculté de médecine et de pharmacie de Fès. Des médecins au service de la population marocaine, au service de l'humanité là où vous exercez. Et tout cela s'apprend, se développe et se forge au contact de personnes qui ont ce sentiment de citoyenneté. À propos de la faculté de médecine et de pharmacie de Fès, c'est un établissement qui relève de l'université Sidi Mohamed Abdallah,
qui a été institué par Daher en 1994. Et ça a pris 5 ans pour que le 20 octobre 1999, Sa Majesté le roi Mohammed VI, que Dieu le glorifie, l'inaugure exactement un 20 octobre. C'est une date que nous célébrons chaque année et nous avons célébré le 20e anniversaire de la faculté, cette année universitaire, avec comme mission de cette faculté d'abord de répondre aux besoins de la société en matière de formation de médecins généralistes et spécialistes et à partir de l'année prochaine de pharmaciens, assurer la formation continue des médecins exerçant déjà dans le secteur public ou privé. Et ça, c'est un élément très important parce que l'apprentissage en médecine ne finit jamais. On est médecin quand on a appris tout au long de ces années qu'on doit continuer à apprendre tout au long de notre vie. Les connaissances médicales évoluent très rapidement et elles deviennent vite obsolètes si on ne les actualise pas régulièrement. Et c'est l'un des rôles de la faculté de médecine de vous accompagner dans cette mission et développer la recherche biomédicale dans le respect de l'éthique universelle. Chaque mot clé a son importance. La recherche est quelque chose qui a son importance et nous l'avons vécu avec cette pandémie Covid et on a relevé l'importance de cette recherche biomédicale. On a vu que c'était possible au Maroc, qu'il y avait des réalisations, qu'il y avait une valorisation de ceux qui font de la recherche qu'on commence à voir et qui méritent d'être motivés et complétés, et dans le respect de l'éthique universelle. On est médecin ou pharmacien partout dans le monde et on prête un serment qui régit notre métier et qui a des valeurs universelles. Ici, la mission de la faculté est de répondre aux besoins de la société en matière de formation de médecins axés sur 8 objectifs institutionnels, pédagogiques. Et les 8 objectifs, vous les voyez. On aura l'occasion d'en parler peut-être lors des questions, mais vous imaginez très bien qu'un médecin doit bien sûr assurer des soins à ses patients. Il doit aussi intervenir en amont, c'est-à-dire prévenir la survenue de la maladie, éduquer la population, éduquer le patient lui-même. Et ce rôle dans la prévention, on le vit actuellement avec cette crise Covid. Cette crise Covid nous a aussi montré qu'il y avait besoin de communication et c'est le 3e objectif. La formation et l'encadrement, quand on forme une équipe en tant que médecin et qu'on la gère, il faut être capable d'assurer cette formation de ceux qui nous entourent. La gestion, avec assurer une gestion efficiente financière et administrative en fonction du secteur d'exercice et des moyens disponibles. Les médecins et les pharmaciens peuvent travailler dans le secteur public ou privé et selon le mode d'exercice individuel ou en clinique ou dans un hôpital ou dans un centre universitaire, etc. Le mode de gestion est différent et tout cela s'apprend. La recherche, en participant à des activités pour lesquelles le médecin ou le pharmacien peuvent être sollicités, l'éthique et la déontologie qui sont fondamentaux, et l'auto-formation. J'ai insisté dessus tout à l'heure et ça revient ici comme l'un des 8 axes à développer pour former donc un bon clinicien, un bon médecin ou pharmacien. Les diplômes délivrés. La faculté de médecine-pharmacie assure la préparation et la délivrance des diplômes suivants. D'abord, celui de docteur en médecine, 7 années d'études en 3 cycles. Le premier cycle au cours des premières 2e années, le 2e cycle, 3e, 4e, 5e année et par la suite la 6e et la 7e année constituent le 3e cycle avec un système qu'on va qualifier de LMD hybride. Qu'est-ce que ça veut dire? LMD, c'est licence, master, doctorat. Et comme partout dans les universités marocaines et dans beaucoup de pays dans le monde et notamment en Europe, et hybride parce que ça combine des formations présentielles, en stage, etc. On est dans une formation professionnalisante et pour cela, il faut combiner les formations classiques à beaucoup de stages. Nous y reviendrons. Il y a les diplômes de spécialité, au-delà des études de médecine générale, et il y a la possibilité d'exercer en tant que médecin généraliste ou de développer une spécialité à travers une formation de 3, 4 ou 5 ans. 4 ans pour la majorité des spécialités médicales, 5 ans pour toutes les spécialités chirurgicales. Et tout cela se fait, nous pouvons y revenir suite à des concours et à une formation
dans laquelle le médecin a déjà le statut de médecin, mais il peut continuer sa formation pour devenir spécialiste. Il y a le diplôme de docteur S-Sciences. C'est une formation doctorale en sciences médicales et recherche translationnelle. Qu'est-ce que cela veut dire? C'est une formation ouverte aux médecins et aux non-médecins, ceux qui ont un master dans une discipline scientifique, qui désirent faire de la recherche et faire un doctorat scientifique dans une discipline médicale ou de la recherche translationnelle. Translationnelle, c'est-à-dire qui fait le lien entre la recherche elle-même, la recherche fondamentale, la recherche appliquée, et l'exercice et l'impact sur l'exercice médical. Ça s'appelle translationnel, qu'on transfère des compétences du milieu de la recherche vers le milieu de l'exercice. Il y a aussi, en termes de formation continue, ce qu'on appelle les diplômes universitaires dans différentes disciplines, qui sont aussi assurés par la faculté. Ils sont ouverts à des médecins ou parfois à des non-médecins qui, pendant une année, font des formations à temps partiel pour obtenir un diplôme dans une discipline donnée. Le lancement officiel de la filière pharmacie coïncide avec cette entrée universitaire, puisque la filière vient d'être accréditée à la faculté de médecine et de pharmacie de Fès par le ministère de l'Éducation nationale, de la formation professionnelle, de l'enseignement supérieur et de la recherche scientifique à partir de cette année. La mise en place de cette filière a pour objectif de répondre aux besoins du royaume en diplômés pharmaciens qui possèdent de grandes compétences, leur permettant de pratiquer leur métier dans les différents domaines de la pharmacie. Vous voyez qu'il y a plusieurs domaines dans la pharmacie. Il y a les laboratoires, les hôpitaux, l'industrie pharmaceutique, le domaine de la recherche, à côté de la pharmacie d'officine que vous connaissez tous. La nouvelle réforme des études médicales est quelque chose de récent. Elle a été mise en place en septembre 2015 et a permis l'intégration du système licence, master, doctorat avec l'application de certains principes, l'anticipation, la compensation et la capitalisation. Ce sont des modes de calcul pour valider le module, valider l'année et optimiser les chances de réussite tout au long des études médicales. Je dis entre parenthèses que nous prenons dans la faculté de médecine les meilleurs à l'issue du baccalauréat, à l'issue du concours, et c'est normal que ces meilleurs aient un taux de réussite très élevé. D'ailleurs, le taux de réussite dans les études médicales, chaque année, dans chacun des niveaux, dépasse les 90%. Il suffit de bien travailler et de bénéficier de toutes les modalités d'accompagnement pour, Inch'Allah, réussir sa formation puis sa carrière par la suite. Ici, c'est l'architecture globale de la nouvelle réforme du diplôme en médecine qui se termine en haut, ici, vous voyez, par des examens cliniques, parce que l'objectif, c'est d'être capable d'assurer les soins nécessaires et la prise en charge de patients dans la pratique. Tout l'objectif tout au long des études sera bien sûr toujours les 8 éléments qu'on a cités tout à l'heure et d'avoir devant ses yeux à tout moment le patient et la population. La faculté de médecine en chiffres, regardez ici l'effectif. Nous sommes actuellement 3716 étudiants, dont 1067 internes et résidents et 15% d'étrangers. Les autres, les 2600, sont des étudiants de premier, deuxième et troisième cycle. Ils sont encadrés par 265 enseignants et par 94 administratifs dans des locaux qui sont quelque chose de très prestigieux, dont on est fier, avec des locaux qui comportent 7 amphithéâtres, 14 locaux polyvalents, le CHU pour les stages hospitaliers, le CELEST qui est le centre d'e-learning d'enseignement par simulation et de télémédecine éducative qui permet d'apprendre d'abord sur des mannequins et par des méthodes de formation par simulation avant d'aller vers le patient lui-même, et le CEDIM qui est le centre de documentation et d'information médicale qui donne des ressources pédagogiques pour accompagner la formation. Pour la recherche, nous disposons de 12 laboratoires de recherche, d'une plateforme de biologie moléculaire et bientôt une deuxième plateforme, et d'animalerie. Pour la vie associative et estudiantine, elle est très épanouie avec 15 associations et clubs dans divers domaines qui organisent au cours d'une année
universitaires les environs de 200 manifestations et ils sont réunis au sein d'une grande association qui réunit tous ces 15 clubs et associations pour faire de grandes actions ensemble chaque année. La formation médicale continue et consiste en 15 diplômes universitaires et plus de 100 événements par an qui se tiennent au sein de notre faculté. Les lauréats, vous avez noté que la faculté existe depuis 1999. Nous avons jusqu'à présent plus de 2500 médecins généralistes lauréats de la faculté de médecine de pharmacie de Fès, près de 1000 médecins spécialistes dans 35 spécialités, dont certains sont maintenant professeurs à la faculté de médecine et de pharmacie de Fès, ceux qui ont commencé avec les premières promotions. Ici, quelques photos des locaux de la faculté. Vous voyez qu'une grande place est accordée à l'épanouissement avec des activités sportives, et ça, là, c'est le terrain gazonné de football. Vous voyez l'entrée des amphithéâtres avec, en tenant compte, bien sûr, pour une faculté de médecine, des accès pour les personnes à besoins spécifiques. Vous voyez des images de centres de simulation avec des possibilités d'apprentissage. La grande mosquée de la faculté, des photos des laboratoires. Ici, c'est l'unité lithiase dans laquelle se fait de la recherche sur la lithiase urinaire. Et vous voyez l'équipe des étudiants qui arborent fièrement le drapeau marocain et ce sentiment de citoyenneté qui est cultivé au sein de la faculté à toute son importance. Cette belle faculté est prête à vous accueillir et nous sommes prêts à répondre à vos questions pour que vous soyez parmi nous dès l'année prochaine, Inch'Allah, pour ceux qui souhaitent le faire à l'issue des discussions et des concours et du baccalauréat qui suivront très prochainement. Donc, je termine avec cette belle photo et le concours d'accès va vous permettre d'accéder à cette faculté. Il se déroulera durant la première semaine du mois d'août. Le seuil n'est pas encore défini, il est défini à l'échelle ministérielle pour retenir tous ceux qui ont droit de passer. Et la particularité cette année, c'est que ceux qui ont le droit de passer, selon les seuils, pourront parfois disposer du seuil pour passer la médecine ou la pharmacie ou médecine dentaire, ou les deux ou trois. Et donc, ça se passera sous le terme d'un seul et même concours avec des classements différents. Tout cela, nous pourrons vous l'expliquer au cas de besoin. Ici, c'est le concours d'accès aux études pharmaceutiques pour ces 50 places qui s'ouvrent l'année prochaine. Et je vous remercie pour votre attention. Nous vous souhaitons plein de succès dans votre parcours universitaire, là où il est, chez nous ou ailleurs. L'essentiel, c'est de faire le bon choix et d'assumer ce choix en travaillant et en assurant le maximum pour être productif pour notre pays, Inch'Allah. Donc, c'était une présentation qui reste un tableau global et qui permettra de susciter des questions de votre part et on va les partager bien sûr avec tout le monde. Comme ça, chacun pourra bénéficier des interrogations et des questions que posera tout le monde. La parole est à M. Le Jouaille. Merci beaucoup, professeur Skaldi, pour ce tour d'horizon qui balaye un peu tous les aspects des études médicales. Alors, je voudrais, avant de recueillir vos questions, de les regrouper et d'y répondre, donner d'abord la parole à ceux qui sont ici sur ce plateau, pour soit des compléments d'information, soit des éclaircissements. Mais je voudrais tout d'abord repréciser ce que vient de dire le professeur Skaldi en fin de présentation, c'est que cette année, il y aura un changement concernant le concours. Première information, c'est que le concours est maintenu, parce qu'il y a eu beaucoup de questions, concours de médecine sera maintenu, pas maintenu, médecine, bien sûr, pharmacie, médecine dentaire. Donc, il ne l'est pas pour les autres filières, mais pour médecine, pharmacie, dentaire, il est maintenu. Alors, comment seront les modalités du concours? Il y aura des changements, mais nous ne pouvons pas vous donner encore le détail, mais les grandes lignes, probablement, parce qu'il faut qu'il y ait circulaire dans ce sens, les grandes lignes, c'est que la tendance va vers un concours national, c'est-à-dire que tous les candidats
de tout le royaume auront les mêmes épreuves, alors qu'avant, c'était des épreuves de chaque faculté. Et qu'au lieu d'avoir un concours un jour de médecine, le lendemain de pharmacie et le surlendemain de dentaire, ça sera un seul concours. Et bien sûr, au bachelier de cocher, est-ce qu'il veut médecine, pharmacie ou dentaire, ou 2 ou 3. Et bien sûr, selon la note qu'il aura, d'accord, il pourra, supposons qu'il est parmi les premiers, eh bien, il aura la chance de faire son choix parmi les 3. Et bien sûr, à côté, donc je disais, premièrement, c'est un concours national. Deuxièmement, il se passe c'est le même pour les 3 filières. Troisième nouveauté, et j'espère qu'on pourra la faire, c'est la décentralisation du concours. C'est-à-dire, je prends l'exemple, on est en train de parler maintenant de la faculté de médecine de Fès. Supposons qu'on a beaucoup de candidats de MCNES, ce qui est le cas chaque année. Parce que quand on voit les pourcentages des dernières années, vient en premier Fès, ensuite MCNES, ensuite les autres villes, à savoir Azor, Rachidia, Midel, Tchaza, etc. Et donc, si par exemple MCNES, comme d'habitude, elle occupe la 2e place, et il y a pas mal d'étudiants qui sont, de lycéens qui sont de MCNES. On est en train de voir la possibilité de passer ce concours à MCNES, ce qui évitera à ces 1000 ou 1500 candidats de MCNES de se déplacer à Fès. Donc voilà un peu la 3e nouveauté, là encore qui est en train d'être étudiée, mais qui ne sera définitive qu'avec le circulaire ministériel que nous attendons probablement dans 1-2 semaines. Et donc, on reviendra vers vous. Donc, consultez fréquemment le site web de l'université, de la faculté. Vous allez y trouver toutes les informations nécessaires. Dès qu'on les aura, on les partagera avec vous. Maintenant, restons dans les… Je sais que cette question va revenir, mais déjà, je suis clair. Il y a un concours et il y aura des changements. Donc maintenant, répondons aux autres questions qui, je suis sûr, seront nombreuses. Et avant, comme je l'ai dit, faisons un tour de table. Je voudrais demander au professeur Azami, qui est à côté de moi, qui est vice-doyen à la recherche de coopération, de se présenter ici. J'ai aussi Azami, sur ta chaise. Si tu as un complément à dire aux lycéens, vas-y. Merci, monsieur le doyen. Salam alaikum wa rahmatullah. Alors, parmi les missions de la faculté, comme l'a précisé monsieur le doyen et monsieur le vice-doyen, professeur Sredi, il y a la mission recherche. Et sur ce point, je voulais juste vous donner un peu plus de détails sur quelques aspects de la recherche et surtout sur la mission de la faculté en ce qui concerne la recherche. Alors, le but de la faculté et la mission de la faculté, c'est d'encourager à la fois la recherche et l'innovation, et surtout l'instauration de cette culture recherche et innovation au niveau de la faculté et dès les premières années du cursus médical, c'est-à-dire à partir de la première année. Et c'est pour ça qu'on encourage la créativité et l'innovation et la recherche. D'ailleurs, vous allez voir, si vous choisissez, comme l'a dit Cécile, vous choisissez d'intégrer la faculté de médecine, vous allez voir que dès la première année, vous allez avoir des ateliers de design thinking, par exemple, qui encouragent la créativité, et c'est organisé, et ça fait partie de votre formation de première année sous forme d'ateliers pratiques. Et aussi, en cours de route, vous allez avoir de la formation à la recherche concernant les différents aspects de la recherche. Et un point très important qui a été instauré pour la première fois au Maroc, ça a été au niveau de la faculté de médecine de Fès, c'est que dans votre cursus médical, vous allez avoir la possibilité de réaliser un stage de recherche, que ce soit au niveau de la faculté ou au niveau du CHU, ou même en dehors de ces deux institutions, et ça va être comptabilisé comme un des stages effectués, des stages hospitaliers. Autre chose, toujours dans le cadre de la créativité, de l'encouragement à la créativité, à l'innovation, l'université organise chaque année un concours d'innovation et chaque année, depuis que ça a été créé en 2017, chaque année, ce sont les étudiants de la faculté de médecine qui obtiennent toujours les premiers prix. Et ça, c'est un grand honneur. Et c'est le fait que ces étudiants, les étudiants de la faculté de médecine, ont cette
cette graine de créativité et d'innovation. Et en plus de tout ça, ce qui est organisé par la faculté, il y a aussi, vous allez avoir, vous avez beaucoup de clubs, et parmi les clubs, il y a aussi le club recherche et innovation. C'est un club d'étudiants et qui va dans le sens de l'encouragement et de la promotion de la recherche et de l'innovation et également de la créativité au niveau de la faculté. Donc ça, c'est un petit peu en ce qui concerne la recherche. Et puis, on aura l'occasion de répondre à vos questions. Maintenant, on a dit, il y a, monsieur le doyen l'a précisé, il y a recherche et coopération nationale et internationale. Et ça, c'est un point très important parce que pour forger une personnalité complète et entière d'un médecin, il faut qu'il s'ouvre aussi sur son environnement, que ce soit l'environnement local, régional ou international. Il y a la possibilité d'apprentissage des langues et ça, dès la première année, vous avez, selon la nouvelle réforme, des cours d'anglais. Et aussi, vous avez beaucoup de possibilités d'échange avec différents pays et avec les institutions également au niveau national pour aller effectuer un stage dans un autre pays ou dans un autre continent. Et c'est aussi le cas pour les autres pays pour venir chez nous. Donc, le but de tous ces échanges et le but de cette formation et de la promotion de la recherche, de la créativité, de l'innovation et de l'esprit d'échange avec le reste du monde, avec le reste du pays, avec le reste du monde, c'est de former une personnalité complète d'un médecin qui est à la fois capable de prodiguer des soins, c'est la mission initiale et primordiale du médecin, mais aussi lui donner la possibilité d'être toujours à jour par rapport aux dernières connaissances concernant le traitement, le diagnostic, etc. Et c'est ce qui, puis quand on intègre une institution pour obtenir un diplôme, il y a l'acquisition des connaissances, mais il ne faut pas se cacher la face non plus, c'est qu'à la fin de cette formation, nous allons avoir ce diplôme pour intégrer le marché de l'emploi. Et donc, la formation qui est prodiguée par la faculté de médecine, elle est complète et permet de vous donner toutes les possibilités avec les connaissances et avec les skills que vous allez acquérir durant tout votre parcours pour avoir la possibilité d'intégrer le marché de l'emploi de façon à l'aise. Pourquoi? Parce que ça vous donne plusieurs possibilités, soit d'intégrer les structures hospitalières, soit d'intégrer les structures de la médecine universitaire, les facultés de médecine et le CHU, et ça vous donne également la possibilité d'intégrer des structures de recherche et développement, des grandes sociétés pharmaceutiques pour, si vous avez cette graine, comme on l'a dit, de recherche, de créativité et d'innovation, pourquoi pas être intégré dans un programme de recherche concernant de nouveaux traitements, de nouvelles techniques de diagnostic, de nouveaux dispositifs médicaux, etc. Donc voilà un petit peu un petit complément concernant la formation prodiguée par la faculté de médecine. Et puis je vous dis, merci, professeur Azami, pour ce côté recherche et je dirais ces différents horizons. Je vais rebondir sur ce point pour vous dire que finalement, entre ce qu'a dit le professeur Azami, ça se résume au fait que les études médicales, ce n'est pas un seul moule. On ne va pas faire médecine, c'est pas stéréotypé pour être diplômé en médecine et voir 50 malades par jour et faire ceci. Non. Il y a tout d'abord la possibilité de faire une spécialité. Vous savez que les spécialités sont en nombre actuellement dans le monde. On compte quarantaine, cinquantaine de spécialités qui vont de l'informatique médicale jusqu'à, je dirais, la radiologie, jusqu'à la chirurgie, donc vraiment une variété de telle sorte à ce que quel que soit votre, je dirais, votre penchant ou votre point fort, eh bien, vous allez en quelque sorte vous retrouver dans cette panoplie de spécialités.
Si on ne veut pas être spécialiste et on veut être médecin généraliste, là aussi, on peut travailler dans le secteur public, on peut travailler dans le secteur privé, on peut travailler dans une boîte de recherche, on peut travailler dans l'industrie pharmaceutique, on peut travailler dans l'administration, on peut travailler dans énormément de choix qui font que finalement, ce n'est pas un seul type de lauréat qui est capable de faire la même fonction que nous formons. Nous formons quelqu'un qui peut faire énormément de choses et ça, c'est très important et très enrichissant. Voilà un peu le grand message. Alors, je vais donner la parole aussi aux jeunes parce que nos étudiants, que je remercie encore une fois, ont l'habitude chaque année d'être présents dans tous les forums d'orientation parce que finalement, ils sont passés par là il y a 1, 2, 3 ans, 4 ans et donc ils avaient le même souci, ils ont été orientés. Et là aussi, ils ont leur mot à dire. Et bien sûr, ça passe plus facilement et plus simplement entre étudiants. Donc, je veux leur donner 2-3 minutes chacun pour qu'ils puissent un peu vous dire différemment ce que nous avons dit en tant qu'étudiants, comment ils vivent leurs études médicales et qu'est-ce qu'ils peuvent vous conseiller. Bien sûr, là aussi, avant de recueillir toutes vos questions, de les synthétiser et d'y répondre. Donc, je vous demande de me rejoindre. Alors, présente-toi. Merci beaucoup, Monsieur le Doyen. Je remercie Monsieur le Doyen, l'équipe administrative et technique pour l'invitation. Donc, je suis Amin Hakim, étudiant en 3e année de médecine et aussi le secrétaire général du club avicenne des étudiants en médecine ici à la faculté de médecine et un membre actif dans l'association des clubs et associations de la faculté de médecine et de pharmacie. Donc, je vais commencer par dire qu'on sait très bien que l'orientation est très importante. C'est une étape cruciale dans notre vie et c'est une étape de transition entre la vie d'un élève en bac et aussi à la faculté. Et de là, on remercie notre université, notre faculté d'organiser ce webinaire pour répondre à les différentes questions que le bachelier a concernant la faculté de médecine et de pharmacie aussi. Et espérons qu'on va répondre à vos questions et faciliter l'accès aux facultés de médecine et de pharmacie de FES. Je vais commencer, je sais que j'étais normalement baccalauréat en 2015, donc ça fait 5 ans. Je sais que il y a beaucoup de problèmes que les étudiants fassent pour choisir leur orientation, bien sûr, pour choisir la faculté où il va étudier. Donc, j'ai étudié avant d'accès à la faculté de médecine dans 2 facultés. Donc, j'ai commencé au niveau de la faculté de sciences et techniques de FES. Après, j'ai étudié une année au niveau de l'ESPIS avant d'intégrer à la faculté de médecine et de pharmacie de FES. Donc, je sais très bien on se ressent face à des problèmes pour choisir le faculté où on va étudier, où on va poursuivre nos études. Et pour cela, j'espère que ce webinaire va faciliter et va donner le maximum d'informations concernant notre faculté de médecine et de pharmacie pour une fois que vous choisissez notre faculté, Inch'Allah. Donc, je remercie Monsieur le Doyen et je laisse la parole à ma collègue Kauthar Zahari qui va parler, Inch'Allah. Bonjour. Tout d'abord, je tiens à remercier la faculté de m'avoir invité à ce webinaire qui est tellement riche et surtout il sera très utile pour les étudiants de baccalauréat, voire les étudiants qui veulent accéder à la faculté de médecine et de pharmacie de FES. Donc, comme vient de citer mon collègue Amin, l'orientation a une place cruciale dans la vie de chacun de nous et surtout là, lorsqu'on est au terminal, donc on va terminer nos études scolaires et on va intégrer une université par la suite et qui va nous permettre d'accéder à un nouveau monde qui va par la suite nous orienter vers une carrière. Et donc là, c'est un point très important, surtout parce que déjà l'orientation, ça ne commence pas lors du baccalauréat, mais ça commence bien avant. Juste, j'aimerais bien mettre le point sur une chose, c'est que les étudiants, généralement, lorsqu'ils arrivent au baccalauréat, même s'ils ont déjà une orientation, ils veulent par exemple faire médecine ou pharmacie, mais il y a des fois une frustration qui leur tient en haleine
Et là, je pense qu'il faut très bien la gérer parce que c'est quelque chose que j'avais vécu aussi. Je voulais auparavant faire la médecine, mais là, lorsque je suis arrivée à la période de préparation de l'examen du baccalauréat, j'ai perdu le fil et je me suis dit, médecine ou quoi, je ne sais pas. Il y a aussi une anxiété, est-ce qu'on va avoir une bonne note lors du baccalauréat ou non? Donc, je vous conseille de vous rassurer, surtout de travailler à arrache-pied parce que c'est la clé pour la réussite. Et surtout, chercher l'excellence parce que, comme on dit, il faut viser la lune pour atteindre les étoiles. Donc, voilà. Donc, il y a aussi, j'aimerais bien évoquer le problème que les étudiants vont rencontrer lors de la préparation du concours. Ils se disent, est-ce que je me prépare au concours avant de passer l'examen du baccalauréat ou bien même avant? Est-ce que la période est suffisante? Donc, les questions qui viennent par-ci, par-là, et comme je viens de citer, ils ne font qu'alimenter cette anxiété-là qui va augmenter de plus en plus. Et donc, il faut essayer de les éviter. Et je vous dis et je vous redis que la clé pour la réussite, c'est le travail à arrache-pied. Et voilà. Donc, on attend de vos questions. Je ne sais pas parler à monsieur le doyen. Merci beaucoup pour ces conseils et pour ces expériences très enrichissantes. Et je suis sûr que certains, si on avait d'autres étudiants, vous allez avoir d'autres parcours. Le plus important, c'est de savoir, vous, en tant qu'étudiant, que chacun d'entre vous a des potentialités spécifiques, a des objectifs dans sa vie. Ce qui est le plus important, c'est y croire. Et c'est d'aller progressivement. Le plus important maintenant, comme ça vient de le dire, c'est votre baccalauréat. Vous l'avez dans 2 semaines. Hein, je le fixe comme objectif pour avoir une bonne note, pour pouvoir être sélectionné pour passer le concours. Et ensuite, je vais aller voir les examens des années précédentes. Nous avons le plaisir de les mettre au niveau du site web de la faculté, donc ils sont à votre disposition des années précédentes. Vous pouvez avoir même ceux des autres facultés sur les sites des autres facultés. En tout cas, c'est une façon de vous entraîner aux différents concours. Et si vous réussissez au concours, eh ben, moi, ce que je vous conseille, et c'était le but d'avoir des étudiants, si votre choix est fait, hein, vous dites, moi, médecine. Par exemple, moi, je vous parle de mon cas, moi, en tant que je suis doyen, je suis enseignant de la faculté de médecine, mais avant, j'étais étudiant. Moi, j'étais catégorique. Et si je réussis le concours, je ferai médecine. Donc, moi, j'avais pas de. Mais je sais que beaucoup d'étudiants ne sont pas aussi catégoriques que ça. J'ai dit, je vais passer le concours et je vais réussir médecine, peut-être que je vais réussir d'autres et je ferai mon choix. Mais là, ce qui peut vous aider au choix, bien sûr, c'est ce qu'on est en train de faire maintenant, on répond à vos questions, vous aide à ce choix, mais faites confiance aussi à vos aînés, aux étudiants. Contactez des étudiants de votre voisinage, de votre lycée, de votre famille, et dites-leur, parlez-nous un peu des études médicales. Et ils vont vous dire, vous allez faire des préjugés vous-même sur les études médicales, ce qui se dit à droite et à gauche. Généralement, la plupart des informations sont fausses. Donc, demandez aux étudiants qui vivent à la faculté de médecine. Dites-leur, comment ça se passe? Comment est-ce que sont les examens? Est-ce que le programme est chargé ou non? Est-ce qu'il y a une vie associative? Est-ce que ceci? Est-ce que cela? Et c'est eux qui vont vous donner les données réelles qui vont vous permettre de faire votre choix. Donc, je dirais votre choix, elle est bayina, mais je suis basé uniquement sur des préjugés. J'invite les chefs de service qui sont ici avec moi administratifs, s'ils ont un complément, je vais les appeler un par un. Si Chami, tu as quelque chose à ajouter sur le plan gestion, quelque chose que tu peux ajouter. Si Chami, il est chef de service des affaires générales. C'est Chami. S'il y a des choses que tu peux éclaircir ou ajouter. السيد العميد في البدايه تنشكر جامعه سيدي محمد عبد الله وكليه الطب والصيدله بفاس على هذه الفكره الطيبه ديال تنظيم ابواب مفتوحه افتراضيه لفائده الطلبه المقبلين على اجتياز امتحانات البكالوريا. كما تعلمكم عماده الكليه هيئه واحد المجموعه من الوسائط الالكترونيه كما ذكر السيد العميد، وهي موضوع الانشاء يكون في الموقع ديال الجامعه الخاص بالتوجيه وكذلك في الموقع ديال كليه الطب والصيدله بفاس. وحنا في هذه الندوه تنطوا على اشارتكم الا كانوا شي تساؤلات ولا شي اسئله نحن مستعدين نجاوب عليها. شكرا
الشامي. وهذه مناسبه باش نشكر مصلحه الشؤون العامه لانه واحد العدد ديال الوثائق بحال المجلس الشامي اللي ضغط على اشارتكم، وحنا مستعدين باش نجاوبوا على الاسئله ديالكم ماشي غير في هذه الحصه، لان كاين منكم اللي ما غيتمكنش. فملي كتدخلوا البوابه الالكترونيه ديال الكليه كتجبروا بان من جمله سميتو المعلومات اللي عندكم كاين سميتو رقم الهاتف ديال بزاف الارقام ديال الكليه منهم مصلحه الشؤون العامه، وكاين سميتو البريد الالكتروني. فكيمكن لكم تراسلونا اذا كان اي سؤال ولا اي تساؤل وحنا نجاوبوا عليه باذن الله. سي توفيق يوسف كاين شي اضافه ولا شي حاجه؟ انا معنا السي توفيق يوسف مشكور، هو رئيس قسم ديال الشؤون الطلابيه سكولاريتي. تفضل سي توفيق، غير ولو بغيتي يشوفوك يتعرفوا عليك. فسي توفيق مشكور هو اللي يسهر على واحد العدد ديال المراحل في المباراه ديال الولوج الكليه. فتا هو راه الاشاره ديالكم سواء اليوم في هذا الويبينار ولا من بعد الويبينار باش يجاوب على اي تساؤل. تفضل. بسم الله الرحمن الرحيم. عبد الربيع اليوسفي توفيق، رئيس مصلحه شؤون الطلبه في كليه الطب والصيدله فاس. كيف كيعرف الجميع بان مصلحه شؤون الطلبه هي مصلحه اللي اول ولوج الطالب ولوج في كليه الطب والصيدله فاس، اول مصلحه يلتقي بها الطالب هي مصلحه شؤون الطلبه. وبذلك فانني انا مستعد باش نكونوا عند حسن الظن ديال الجميع في الاجابه على مجموعه ديال الاسئله التي تخالج الجمهور والتلاميذ. وشكرا. السلام عليكم، معكم مهدي الرامي مسؤول التواصل في كليه الطب والصيدله في فاس. المداخله ديالي غادي تكون في الاخير وبغيت نتكلم بصفه عامه. اللي بغيت نقول لكم باللي توسكي ادمينستراتيف ولا بروسيدورال راه حنا قمنا باعداد 6 ديال الدعامات اساسيه و19 الفيديو. دونك من هذا الجانب هذا كونوا هانيين، راه لانفورماسيون دو توسكي بروسيدورال راه كاينه. اللي مهم اكثر في المرحله اللي نتوما فيها اللي هي مرحله ربما اللي غتكون مصيريه في حياتكم، حيت كتعلق بمينيموم 3 سنين 5 سنين حتى 8 سنين ديال الدراسه بالنسبه للناس اللي غيقراو في كليات اخرى، حيت الجامعه كتوفر 11 مؤسسه. ما كاينش غير كليه الطب، ما كاينش فرق ما بين لي فورماسيون كاملين. جميع العروض التربويه كلها عندها القيمه ديالها. الاكثر اهميه هي الملائمه ديال الجانب الشخصي لي بوين فور ديال كل مترشح ولا كل باشولي، ويادابتيها مع العرض التربوي باش ينجح المسار الاكاديمي ديالو، ومن بعد ان شاء الله يتوفق في المسار المهني. حيت جانب الدراسه الاكاديمي والجانب المهني راه تقريبا هما الاشياء الاكثر اهميه اللي خاص الواحد ينجح فيها. واللي بغيتكم تركزوا عليه اكثر في هذه المرحله هذه هي نتوما ديك لا ديسيزيون او لا بريز دو ديسيزيون كو فوز فير، سي اون ديسيزيون كابيتال في حياتكم. دونك تقدروا تاخذوا وقتكم باش تاخذوها. كاين اللي كاين مؤسسات ذات الاستقطاب المفتوح وذات الاستقطاب المحدود. عده طلبه انهم ولجوا الاستقطاب المفتوح ومن بعد دازوا دي باسخيل الاستقطاب المحدود. اذا التوجيه واعاده التوجيه او القرار المصيري في حياتكم راه ماشي ضروري في هذه الظرفيه هذه. انا بوغ كيل مومون فو بوفي vous rattraper. والاسونسيال هو انكم ديروا واحد لا فورماسيون اللي كتلائم بكم نتوما في الجانب الشخصي ديالكم والجانب الميولات ديالكم. الحمد لله فاس كتوفر على عرض تربوي غني جدا الجامعه وجميع المؤسسات ديالها. كيبقى لكم ذاك الجانب المعلوماتي والاسئله، راه الحمد لله جميع المؤسسات وكليه الطب حتى هي راه وفرات جميع المعلومات اللازمه. وكاين ايضا برامج توجيهيه اللي كتشارك فيها الكليه سواء في اذاعه الراديو الوطني الجهويه او لا
برامج سمعيه بصريه في القنوات الثلاث ديال هذا. وكاين ايضا التواصل عن طريق مواقع التواصل الاجتماعي، وكذا بان هذه الظرفيه الخاصه ما كانش عندنا ذاك التواصل عن قرب اللي كنا كنستقبلوا فيه المؤسسات داخل اسوار الكليه. وكاين ايضا الطلبه اللي كانوا كيرجعوا للثانويات اللي كانوا كيقراو فيها واللي كانوا كيبداو الدور ديالهم. اذا عندنا الحمد لله الطلبه كاملين كنعتبروهم سفراء ديالنا، بالاضافه الى الاطر الاداريه والتقنيه حتى هما راه سفراء. والاساتذه الكليه حتى هما راه اي واحد كينتمي لهذه الكليه وجميع المكونات ديالها ولا الا راه مستعد انه يجاوب اي باشولي من الجهات فاس من الناس اللي محتاج المعلومه. اذا كل ما هو بروسيدور وكل ما هو اداري ما يشغلش لكم بالكم بزاف، راه المعلومه راها واجده. كاينين الدعامات الاساسيه في هذا الشيء، ونركزوا اكثر على القرار. ان شاء الله كل واحد فيكم يتوفق في هذا القرار هذا وياخذ وقته باش ياخذ القرار ديالو ان شاء الله. وكنتمنى لكم مسار موفق، وكنتمنى المقبلين على امتحانات البكالوريا النجاح والتوفيق ان شاء الله. شكرا جزيلا ميغيل رامي. ميغيل رامي qui fait un excellent travail de communication et كون على يقين انه اي حاجه اي معلومه جات جديده فيما يخص هذه مباراه الولوج لو كونكور داكسي الا اوتوماتيكمون غتحط لو سيت ويب ديال الكليه، لو سيت ويب ديال الجامعه، وفي سميتو لي ريزو سوسيو ولا سيما لا باج فيسبوك. دونك لافورماسيون غتكون عندكم على مينوت باذن الله. اذا غنبداو بالتدريج نجاوبوا على الاسئله ديالكم اللي كيجيونا عبر الباج فيسبوك ديال الكليه. جاونا واحد العدد ديال الاسئله، انا غنجاوب على غنتناوبوا كل مره واحد فينا غيجاوب على سؤال من الاسئله اللي جاو. جا سؤال اللي كيقول شنو غيكون لو بروغرام ديال الكونكور. يعني دابا معروف غيكون مثلا 4 ديال المواد كنظن بحال اللي معتاد، غيكون ماتيماتيك وغيكون فيزيك شيمي و سيونس دو لا في. علاش كنقول سيونس دو لا في؟ لان هي واخا الشعبات واخا الماده سميتها اس في تي، ولكن لاحظتيو لي كونكور كلهم اللي دازو قبل ما كنحطوش لي كيسيون في سيونس دو لا تير، ما كتحطش لا جيولوجي. يعني داخلين كونكور دو ميديسين دونك اللي كتحط لا بيولوجي واخا واش هذه ماده التوضيح. وكاين بيان سور الماده الاخرى لا شيمي. الوغ هاد الربعه ديال المواد خص يكون واحد المقرر. الوغ هاد المقرر دابا كاين الاستثناء هذا العام هو دزنا من مرينا من هذا الوباء ديال الكورونا. اذا التساؤل اللي كاين بما ان الوزاره قررت باش الامتحان البكالوريا ما غيهم الا الدروس اللي دارت في الحضور ديال التلاميذ، ما غيهمش الدروس اللي دارت سميتو عن بعد. اذا كنتسناو بحال اللي قلنا ديك سميتو السيركولير ديال الوزاره اللي هي غتحدد لنا هادشي. وغالب الاحيان كنقولوا غالب الاحيان باش يكون بغينا نقولوا نفس المقاربه بالبكالوريا، غالب الاحيان غيكون في المباراه ديال الولوج ديال كليه الطب غيكون نفس المقرر، يعني المقرر اللي تقرر بحضور ديال التلاميذ. ولهذا الامر هذا التاكيد ديالو الجزم فيه غيكون ملي غتجينا سميتو الدوريه ديال الوزاره الوصيه. استاذ خليل جاوب شي اسئله اخرين. تفضل. شكرا سيد العميد. دونك السيد العميد تكلم على الاطار المرجعي اللي تتعطيه وزاره التعليم اللي عطاتكم بالنسبه للبكالوريا وغادي يتاكد بالنسبه للكونكور المباراه ديال كليه الطب. كاينين جاو اسئله اللي تتعلقوا بهذه المباراه. واش يمكننا الا كنا دوزنا البكالوريا حره واش يمكن لنا ندوز المباراه؟ بالطبع كل واحد عنده البكالوريا يمكن يدوز المباراه الا كانت تستجاب للشروط ديال الانتقال اللي تتعلق بالعتبه. والهدف دابا المواليد كاين سؤال اللي تيطرح على هذه العتبه، واش عندكم فكره على العتبه هذا العام؟ ما يمكنش تكون عندنا فكره على العتبه هذا العام قبل ما يدوز البكالوريا، لانه اللي محدد هو العدد ديال الاماكن الصغيره اللي تتم عليها المباراه. وهذه الاماكن تتضرب في واحد المعامل اللي تيحدد العدد ديال الناس اللي يمكن لهم يدوزوا المباراه. في الاداره المركزيه في الوزاره
تيشوفوا شحال ديال الناس حسب الترتيب وتيوقفوا في الحد اللي تيسمح انه اللي فوق منه هما اللي غادي يدوزوا. اذا تسمى العتبه، وكل عام كتختلف العتبه. عن طريق على سبيل المثال العتبه العام اللي فات كانت 14.8 ولا 14.80 باش نكونوا نتفاداو كل لوكس. السيد الحميد في نفس السياق، هذه النقطه مهمه، هذه التوضيحات اللي عطاها الاستاذ السقلي غنمشي في نفس السياق. هو انه هذه السنوات الاخيره اللي نظمنا فيها المباراه، كانت الوزاره كتقول لنا انه يكون المعامل 8، يعني كنا مثلا كليه الطب فاس عندنا 300 الناس تقبل 350 طالب في السنه الاولى. اذا ملي كنضربوها في المعامليه 8 كتعطينا تقريبا ديك 2600 2700 اللي كيدوزوا المباراه. ولكن كل سنه كانت الكليه كترفع من هذا المعامل باش تعطيه فرصه لعدد اكبر ديال التلاميذ باش يدوزوا المباراه. ولا لاحظنا مثلا ناخذوا غير مثال ديال السنه الفارطه، السنه الماضيه تقريبا كان ذكروني 15 كان 14 يعني 15. اذا دزنا من معامل 8 لمعامل 15. اذا العام اللي فات ملي كتاخذوا 15 وكتضربوها في 3500 راه كتعطيك تقريبا 5142 ديال التلاميذ اللي دوزوا المباراه. اذا هذه الا بغينا نقولوا كتدعو للتفاؤل، بحيث ان الوزاره تسعى للسماح لعدد كبير من التلاميذ باش يدوزوا هذه المباراه. وكنظن ان هذه السنه اما غيكون هذا المعامل بحالو، اما ربما كاع يكون اكثر. حنا غنشوفوا المستوى الدوليه باش تعطى فرصه لعدد كبير ديال التلاميذ باش يدوزوا هذه المباراه. وبما انه مباراه، اذا اللي كيجيو الاوائل هما اللي يكون من نصيبهم التسجيل في الكليه. هذا غير المزيد من التوضيح فيما يخص. تفضل السيد. كاينين تساؤلات حول المباراه كيفاش كتدوز. الحاجه اللي مهمه هي كاين مثلا سؤال انا نفتح اكثر في العربيه والضغط تقول كان نفتح اكثر في الفرنسيه، واش يمكن لي نختار؟ بالطبع يمكن لكم تختاروا، واللغتين تكون ترجمه حرفيه، ما كاينش واحد فيهم صعب من الاخر ولا سهل من الاخر. نفس المباراه وغادي تدوز بنفس الطريقه، ولكن عندكم اختيار. غير الاختيار تيتم في الاول، ما يمكنش نقارن ما بين النسخه والنسخه. كنختار في الاول واش ندوز بالعربيه ولا غادي ندوز بالفرنسيه. كاين سؤال تيقول لك واش المعامل ديال المواد بربعه اللي فيهم المباراه واش هو نفس المعامل، واش كاين شي وحده اهم من الاخرى؟ هما 4 ديال المواد اللي عندهم نفس العدد ديال الاسئله وعندهم نفس المعامل. الفرق اللي غادي يكون انه في الاسئله في قلب كل ماده كاينين شي الاسئله اللي عندهم نقاط اكثر من اسئله واحده اخرين. يعني غادي تلقى تكون كسام، يعني اختيارات متعدده. اختيار ماشي كسام، كسيو اختيار واحد صحيح كل ما بين 4 ولا 5 ديال الاقتراحات اللي غادي تكون كل سؤال. اما صحيح اما خطا، ما كاينش نقطه سلبيه. الا جاوبت خطا غادي تنقص ليه شي نقطه. اذا الواحد ما يكونش سميتو خايف من نكون جاوب خطا وما غاديش نجاوب. هنايا واضح التنقيط، ولكن ما بين هذه الاسئله ذات الاختيار الاحادي كاين وحدين اللي على 2 نقاط، وكاين وحدين على 1، وكاين على 0.75. هذا تيمكن انه ما يكونش الناس اللي اكزيكو اللي متساويين في النقاط، باش تتسهل علينا اننا نعرفوا فين شكون اللي دخل وشكون اللي نجح في اللائحه الرسميه اللي تعمر داك 350 مكان اللي تبراو عليه المرشحين. من بعد اللي جاوا بنفس المستوى، اللي جاوا قد بنفس النقطه، تيتخادوا متساويين، تيتخادوا كاملين. ما كاينش لاننا عندنا 350 وجاونا في الرتبه 350 كاينين 8 ديال الناس، ما غاديش نقولوا واحد فيهم اللي غيدخل بالتيراج الصور هذا والاخرين ما غاديش يتخادوا. بالعكس غادي يتخادوا كاملين الا وصلوا للرتبه 350. سيد العميد الاستاذ. لا غير هاد الامور اللي وضح لكم الاستاذ سليم مشكور، هي راه كيف مرات المباراه ديال السنه الفريضه.
فهمنا انه بعض المواد ما كاينش نقطه سلبيه ياك، ما كاينش نقطه ايماتوار اللي هي اقصائيه ولا موجبه السقوط. يعني هذه السنه فريقه دابا هذه السنه راه مازال الوزاره خدامه على وهذا مباراه بان كيمكن كل سنه الا ويكون تغيير ولا يكون اجتهاد ولا يكون. فدابا حنا كنهضروا لكم على التجربه ديال السنوات اللي دازوا. دابا شنو غيكون هذه السنه؟ ربما يكونش تغيير، ربما يكونش تغيير، ولهذا الله يجازيكم بخير. لا بالنسبه للبرنامج اللي قلت قبيله، ولا بالنسبه لكيفيه التنقيل، ولا بالنسبه للوقت. بحال دابا حنا كنا كندوزوا المباراه في ساعتين، كل ماده كنعطيوها نص ساعه. يمكن هذا العام يكون اكثر، يمكن يقول في الوزاره نعطيو كل مباراه ساعه الا ربع ولا ساعه. ممكن هذه امور عاديه في اي مباراه، الا سنه على سنه كيبان انه شي امور يعني يستحسن انه تغير ولا بالعكس تبدل ولا الى ذلك. اذا الله يجازيكم بخير. حنا دابا كنعطيكم هادشي غير من اجل الاستئناس. راه الدوريه اللي غتخرج من الوزاره هي اللي غتحدد هذه الامور بصفه واضحه. كاينه اسئله تتعلق بالتسجيل. كاين اللي متخوفين تيقول لك انا عندك ما توصلنيش الاستدعاء ديالي، عندك فوقاش نرد بالي اكثر. هذا اللي خاص يعرف الواحد هو انه كاين البكالوريا وكاين بعد منه الدوره الاستدراكيه، وما يمكنش نعرفوا شكون هما الناس اللي غيدوزوا المباراه قبل ما تدوز الدوره الاستدراكيه. اذا مباشره من بعد الدوره الاستدراكيه الواحد خصو يرد باله، لانه غادي يتم الاعلان عن هذه اللوائح في الوقت اللي غنتوصلوا بها. ما يمكنناش نعطيكم التاريخ مسبقا. وهذا كيفاش غادي يمكننا نتعرفوا عليها؟ كان عاده تيكون النشر الداخلي بالمؤسسه. دابا مع اجراءات اللي كاينه ما يمكنكمش تجيو للمؤسسه، ما كاين لاش تجيو، ما غاديش يتم النشر في المؤسسه. كاينه البوابه الالكترونيه، الموقع ديال على شبكه الانترنت، وكاين كذلك مواقع التواصل الاجتماعي. كاين موقع رسمي ديال الكليه. بحال هذه الاوقات تيكون عاده شي وحدين تيبغيو يتفلاو تيقدروا ينشروا اخبار خاطئه. تنقول لكم كاين موقع التواصل الاجتماعي في فيسبوك وفي تويتر وهذا. كاين واحد اللي عنده ديال كليه الطب والصيدله بفاس اللي هو رسمي، واللي عليه الرمز ديال الرسمي اللي تيعطيه فيسبوك ولا تيعطيه. هذا اللي خصكم تاكدوا منه. باش نكونوا عمليين، هذه الاسئله مهمه وتسمحوا لنا من الناحيه البيداغوجيه مزيان نجاوب عليها 2 مرات و 3 مرات. اذا الدوره الاستدراكيه ديال البكالوريا النتائج ديالها ما غتعلن حتى نهار 28 ملي غتعلن هذه النتائج. الوزاره في ديك الساعه تاخذ نتائج ديال الدوره الاولى والدوره الاستدراكيه وغدير ترتيب ديال النقط، ترتيب كلاسمون، وديك الساعه انتقائيه، وديك الساعه غيتعلن اللائحه ديال التلاميذ اللي غيدوزوا المباراه. اذا المباراه حنا متوقعين انها تكون في الاسبوع الاول ديال الاول، يعني غيجي عيد العرش وغيجي عيد كبير وسميتو وحنا متوقعين انه في الاسبوع الاول غالبا احيانا ديال 6 7 8 بحال هكا تكون المباراه. اذا راه غيكون عندكم واحد عدد الايام اللي هي 3 ايام 4 ايام 5 ايام باش تشوفوا واش الاسم ديالكم كاين في ديك اللائحه، وباش تشوفوا المكان اللي غدوزوا فيه المباراه. يعني بحال اللي قلنا ان قبل كان المباراه كلها كدوز في المدينه اللي فيها الكليه. دابا يمكن هذا العام يكون امر شويه مختلف، يمكن ندوزوا في مدن اخرى. اذا هذه الامور كلها غتجبروها الجواب ديالها ولكن ما يمكنناش نجاوبكم قبل من النتائج ديال الدوره الاستدراكيه بحال اللي شرح لكم الاستاذ السقلي، لانه خص يكون عندنا نتائج شامله ديال كاع التلاميذ اللي دوزوا امتحان البكالوريا. كاينين الراغبين في اجتياز اكثر من مباراه. تكلمنا وكنتكلم السيد العميد قبيله على الطب والصيدله. حنا سميت كليه الطب والصيدله، اذا عندنا جوج تخصصات ابتداء من هذه السنه. كاين الصيدله وكاين طب الاسنان اللي حتى هي غالبا غادي تدوز في نفس الاطار، ولكن ما عندناش في فاس. اذا يمكن الواحد يدوزها في فاس، ولا الا كانت بحال اللي قال السيد العميد الامكانيه مازال ما غادي نتاكد مثلا ديال المولين ممكن الناس يدوزوها في مكناس، وملي ينجحوا ولا يتم الاختيار يتم على الصعيد ديال الكليه ديال شمال المغرب اللي هي ديال الرباط.
شحال هذه كانوا تيدوزوا جوست حتى لهاد السنه هذه كانوا تيمشيو لواحد اللي باغي يدوز طب الاسنان ديال الرباط، تيمشي حتى للرباط باش يدوزها، لا يمكن يتعفى منه. ولكن هذا ماشي معناه انه كاين نفس العتبه. هذا السؤال رجع عديد من المرات، تيقول لك واش العتبه ديال الصيدله هي نفس العتبه ديال الطب، واش العتبه ديال طب الاسنان هي نفس العتبه ديال الطب، بما اننا غادي ندوزوا نفس المباراه. الجواب بوضوح هو لا، لانه تقالت قبيله تنضربوا العدد ديال الاماكن في واحد المعامل اللي كان هو 15 سنه الفارطه. العدد ديال الاماكن الشاغره في الطب ماشي هو ديال الصيدله وماشي هو ديال طب الاسنان. الناس اللي باغيين يدوزوا كل اختيار ما يمكنناش نعرفوهم من قبل. يمكن تكون شي وحده من هاد اما الطب اما الصيدله اما طب الاسنان عندها عدد كبير من الناس اللي راغبين يدوزوها اكثر من الاعوام الاخرين كل سنه، وشنو تيكون ما يمكنناش نعرفوه مسبقا. اذا حاجه عاديه انه العتبه ما تكونش هي نفس العتبه. يمكن لي ندخل وجبت العتبه غير ديال وحده وما جبتش العتبات ديال الجوج الاخرين، ويمكن نجيبهم بثلاثه. وهذا الشيء وحتى الا جبت العتبات بثلاثه ماشي معناها الا كنت انا عارف راسي اش باغي ندوز من قبل يمكن لي ما نختارش ندوزهم ثلاثه. ندخل لكم انا داخل عارف راسي باغي ندوز اما هذه ولا هذه. الامور تكون واضحه من الاول، وهذه كلها اختيارات اللي غادي تكون ملي غتبان هذه العتبات غادي نبينوها بوضوح. بما ان الاستاذ سقري كيهضر على سميتو العتبه ديال الطب وطب الاسنان والصيدله، حنا دابا في فاس عندنا الطب بحال اللي قلت لكم منذ 20 سنه، وغنبداو ان شاء الله هذه السنه الصيدله. اذا العتبه تجاوب عليها. كاين السؤال اللي جا فيما يخص العدد اللي بغينا نقولوا ديال المقاعد اللي غتكون هذه السنه. الصيدله بما ان اول سنه غنبداو، من الطبيعي ان نبداو بالتدريج، فالمتوقع ان هذه السنه هذه يكون في سميتو عندنا في كليه الطب والصيدله في فاس كاول فوج 50 مقعد فيما يخص الصيدله. وهذه حتى هي امور اللي غتحددها الدوري اللي غتجي. واش واحد حامل البكالوريا ديال تازا واش غيكون يعني ممكن له يتسجل الا يكون عنده الاختيار الا ديال كليه الطب باش يدير الصيدله في فاس، ولا يمكن له يتسجل حتى في الصيدله في الرباط. هذه امور عاد غتجي تجاوب عليها. واش غيكون عنده اختيارين ولا اختيار واحد، وديك الساعه على حسب شنو غيكون يعني غيتسمح له على حسب لا بلاتفورم. واحد لا بلاتفورم اللي غيكون فيها التسجيل وغيكون فيها هادشي، فديك الساعه هذه اللي غتحدد لك واش يمكن له عنده هاد الخيارات بجوج ولا عنده خيار واحد. مي اون توكا اللي واضح ان غالب الاحيان ان شاء الله غيكونوا 50 ديال المقاعد في الصيدله في كليه الطب ديال فاس باذن الله. كاين سؤال دابا تيتعلق من المباراه، وصلنا لاسئله اللي تتعلق بالسير ديال هذا التعليم في كليه الطب. وكاين اللي تيقول لك انا من ناحيه بيداغوجيه ماشي هي السؤال ديالي. السؤال ديالي هو بما انها قرايه اللي طويله وتقدر تكون عندي صعوبات، واش كاينه منحه اللي كتعطى؟ الا كنتي وتبعتي داز واحد القانون جديد هذا الاسبوع هذا في المجلس الحكومي، واللي شاف راجع هذه المنح اللي كتمنح السلك الاول العام الاول والثاني، ومن بعد السلك الثاني السنه الثالثه والرابعه والخامسه، ومن بعد السلك الثالث فوق السنه الخامسه، واللي رفع من النسبه ديال المنح اللي كتعطى في هذا الاطار هذا. اذا كاينه منح اللي تتعطى حسب الشروط اللي ساريه بجميع المنح على الصعيد الوطني. شحال من مره يمكن لي نستفد منها الى سقط الى غير هذا الشيء كله. يمكن الواحد يدخل لي سيت ديال الوزاره وديال الجامعه والكليه وغادي يمكن له يتعرف على الشروط. سؤال واحد جا اخر، واش كاينه منحه تكميليه؟ سمعنا بمنحه تتعطى لبعض الطلبه بكليه الطب ولكن ماشي منحه ديال وزاره التعليم. بالفعل كاينه واحد الجمعيه ديال دعم كليه الطب والصيدله بفاس، وهذه الجمعيه هذه تتدخل في بعض الحالات الخاصه، الناس اللي وقعت لهم صعوبات في اطار خلال هذه السنوات ديالهم ديال الدراسه، واضطروا انهم ولاو محتاجين لواحد الدعم تكميلي.
اما للتنقل او للسكن او لشراء بعض الحوايج اللي تصلحوا للطالب في الطب الى غير ذلك. وهنايا تدخل عندنا مساعده اجتماعيه اللي كتستقبل الطلبه، واذا كانت حاجه لمنحه تكميليه كاينه منح تكميليه. اذا بغينا نلخصوا هذه القضيه ديال المنح اللي كتطرح بزاف، كاينه منحه اللي كتخضع للمعايير اللي محددها الدوله. واش هو الطالب ساكن في مدينه فاس، خارج مدينه فاس، المستوى العائلي ديالو، هذه معروفه معايير كتدخل وكتخرج الاستحقاقيه ديالهم يعني متداوله. وكاينه منحه الاستحقاق اللي كياخذوها غير الابناء ديال الاساتذه ديال مؤسسه محمد السادس، هذيك منحه التميز. اذا اللي الاباء ديالو في رجال التعليم، وتبارك الله الحمد لله كل سنه ملي كنحضروا التوزيع ديال هذه المنح ديال التميز كنقول لكم انه جزء كبير منهم كياخذوه الطلبه ديال كليه الطب. وكاين الطلبه اللي كيدخلوا بحال اللي قال الاستاذ تسخلي، ولعده اعتبارات كيكون عندهم شي شويه ديال الصعوبه. وهنا الحمد لله كنشكروا اللي ساهرين على هذه الجمعيه اللي هي جمعيه اصدقاء كليه الطب اللي كيقدروا هما يساعدوا. ولكن اللي مهم هو ان يعني الدراسه ديال في الطب هي مجانيه. وواحد الجانب اللي كننساوه هو انه كاع اللي كيخص الطالب ولا سيما فيما يخص الكتب والمراجع متوفر في الكليه. اذا ما هذاك الطالب ما نطلبش منه يمشي يشري شي كتاب، ولا كتفرض عليه الكليه يشري شي كتاب، ولا شي استاذ يفرض عليه كتاب ولا منهج نقولوا كيسوا 500 درهم ولا 1000 درهم. ما كاين حتى شي كتاب مفروض، وكل شيء الحمد لله متوفر في الخزانه ديال الكليه. بل انه كتجبر من الكتاب عندنا 5 و 10 النسخ باش اي طالب جا الا وكيجبر. امر اخر اللي مهم في الطب انه وراه اشار الاستاذ تسقلي علاش قال السلك الاول والثاني والثالث، لانه ملي الطالب كينجح في السنه الثانيه وكينتقل للسنه الثالثه كيبدا السلك الثاني، كيولي عنده في الصباح كيمشي يدير التدريب في المستشفى، والعشيه الدروس النظريه. هذاك سميتو اللي كيبدا يتدرب في المستشفى، وزاره الصحه كتعطيه واحد المنحه. اذا كيولي عنده جوج منح، المنحه ديال الا كانت عنده ديال التعليم، وكتزادوا ديال وزاره الصحه. وهذيك ديال وزاره الصحه ما كيدخلش فيها الاعتبارات العائليه والسكن الى غير ذلك. هذيك اي طالب يوصل السنه الثالثه الا ويحق له انه اذا انت الطلبه اللي كيكونوا في السنه الاولى والثانيه ما خداوش المنحه العاديه لانه ما كيستجبوش للمعايير، ملي كيوصلوا السنه الثالثه كتولي عندهم هذه المنحه. وهذا يعني مشجع لانه كيكون كما كان حال طالب الطب غيكون عنده مصاريف، غيبغي كذا، غيبغي شويه استقلاليه من الاباء ديالو. اذا كتجي هذيك المنحه كتستجب لهذه المتطلبات. وتتخلي كاين سؤال الا فهمته مزيان كتقول لي واش السيستم كنديان هو اللي كتعتمدوا. نفسروا بالسيستم اللي كنعتمدوا هو LMD ليسانس ماستر دكتوراه اللي في نوت دو كونكور دابا في الكتاب داكور كتشري كنسحب لي دونك لي نوت صحيح بحال قلنا قبيله QCU سيتادير شوا اونيك اقتراح واحد اللي صحيح واللي اما صفر اما عندك النقطه اللي كانت هذا، والباقي تيكون واضح من الاول. ملي تجاوب على شي سؤال راك عارف شحال تيسوى، والربعه المواد كلها عندها نفس القيمه. المجموع ديال النقاط المستحقه بكل ماده يساوي مجموع النقاط ديال الماده الاخرى. ولكن بما انني فهمت انه سنهضروا على الدراسه كذلك، مزيان نوضح كيفاش كتتم الدراسه. كاينين دي موديل يعني مواد اللي فيها تقريبا 50 ساعه حتى 70 ساعه في كل ماده. العدد ديالها تمشي حتى 12 ماده في السنه موزعه على الاسدس الاول والاسدس الثاني. اذا تنمشيو حتى 6 ديال المواد كل اسدس، وكل ماده خاص الواحد يجيبها بوحدها. يعني ما يمكنليش نطلع السنه المواليه وانا ما جايبش شي وحده من المواد. انتم تتخيلوا ان هذا الشيء انه عادي وبديهي، لانه باش تكون واحد الطبيب ما يمكنلوش يطلع طبيب هو اختار انه ما يقراش شي حاجه ويكون عنده معدل تيسمح له انه يطلع، ولا بدا نقرا جميع المواد وجميع الاختصاصات اللي تكون في
خلال هذه السنوات الخمس ديال الدراسه اللي تيكونوا فيها الامتحانات. تتكون بطبيعه الحال دورات استدراكيه، دورات ثانيه الاستدراكيه اللي تسمح انه اللي ما جابش شي ماده يقدر يجيبها بدوره استدراكيه. قلب كل ماده تقدر تكون مقسمه من واحد حتى ثلاثه ديال المكونات. يمكن لها تكون مكون واحد، يمكن لها تكون جوج، يمكن لها تكون ثلاثه. وملي تيكون اكثر من مكون واحد خاص الواحد يجيب على الاقل 7 على 20 في كل مكون. اللي تزاد مع هذا المراجعه ديال نظام الدراسه في كليه الطب اللي يبدا هذه 5 سنوات، ولات الامكانيه انه في كل واحد من هذه المواد يمكن الواحد يجيب ما بينات ماشي ولا بدا فوق المعدل اللي هو 10، يمكننا تنقبلوا حتى بجوج المواد اللي يمكن الواحد يجيب بهم ما بين 7 حتى 10 على 20 في المعدل، شريطه انه تكون عنده في المواد الاخرى نقاط اكبر من 10 اللي كتسمح له انه يستخدمها باش كومبونسي، هي باش يعوض هذيك النقاط اللي كانت خاصه بجوج المواد اللي ما بين جاب فيهم ما بين 7 حتى 10. اذا جوج المواد على اقصى تقدير، والافضل انه الواحد يجيب جميع المواد ديالو من الاول. نفس السياق انا دائما كنقول ملي كنستقبل طلبه السنه الاولى، الطالب اللي جاب 15 و16 و17 في البكالوريا يعني الا دار مجهود متوسط وليني ماشي حتى للامتحان، يعني يديروا مداوم ملي كتبدا الدراسه، يعني خصو الامتحانات تكون بالنسبه ليه غير الا بغينا نقولوا امور روتينيه، يدوز الامتحان. الدليل انه كنوصلوا ل 90 حتى 95% ديال النجاح، يعني تقريبا السقوط ما بين سنه وسنه عندنا نادر. وهذوك اللي كيسقطوا كيعترفوا بهم براسهم، كيقول لك اودي انا اما كانت عنده ظروف صحيه، اما وجد الامتحان تاخر لحظه وقال لا انا نقدر غير 15 يوم قبل ندير، شي ماشي ممكن. اذا الدراسه الطبيه اللي كيدخل الكليه بهذه النقطه تبارك الله ديال البكالوريا وبالنجاح في المباراه الولوج، من المفروض ما تكون عنده حتى شي صعوبه. هذه نوضحها. نقطه اخرى تكررت بزاف المرات وخا نرجع لها، هي العتبه. جاني واحد السؤال، يعني شي امور بعض المرات كتجينا بديهيه واللي بزاف نرجعوا لها باش نوضحوها. جا واحد السؤال وتكرر، واش كتكون عتبه لكل نوع ديال البكالوريا؟ يعني واش العتبه غتكون ديال بكالوريا فيزيك شيمي وغتكون بكالوريا ديال سيونس؟ لا، هي عتبه واحده، فهمتي؟ هي عتبه واحده. بحال يقول لكم بما انه السياسه ديال الوزاره هي انه تفتح المجال اكبر عدد ديال التلاميذ يدوزوا المباراه، اذا الحمد لله السنه الفارطه كانت العتبه تقريبا 14 شي حاجه، الشيء اللي يمكن الالاف من الطلبه باش يدوزوا المباراه، وهي نفس العتبه بالنسبه لثلاثه الانواع ديال البكالوريا. استاذ زميل تفضل. اجي كاين واحد السؤال اللي تكرر عده مرات اللي فيما يخص الحضور في بالنسبه لطلبه كليه الطب. هل الحضور ملزم؟ الجواب هو ان الحضور ملزم اداريا وبيداغوجيا بالنسبه للتدريب السريريه، يعني في السيرفيس كلينيك. وبالنسبه للمحاضرات الحضور غير ملزم اداريا ولكن ملزم بيداغوجيا، لان ما يمكنش الطالب باش يتعلم شي اشياء جديده وماشي علوم ليست بالسهله بدون حضوره امام الاستاذ وبطرح الاسئله على الاستاذ. فالاصل هو ان الطالب والطالبه في كليه الطب جميع الكليات يحضر مع الاستاذ ديالو حضوريا، ولكن بالاضافه على الحضور في المدرجات فهنالك عمل انتم راكم لاحظتوها بالنسبه للتعليم عن بعد. وهنا كليه الطب والصيدله بفاس قامت على غير الكليات على المستوى الوطني، قامت بمجهودات جباره لطرح عده محاضرات كلها ديال
خاصه الاسس الثاني في خضم هذه ازمه كورونا. وهذه المحاضرات موجوده يا اما عباره عن فيديوهات ولا عباره عن باوربوينت سونوريزي. وبالاضافه لهذه المحاضرات راه الاساتذه مشكورين، الاساتذه ديال كليه الطب والصيدله بفاس تيقوموا بمجهود جبار للبقاء على تواصل مع الطلبه ديالهم عبر وسائل التواصل وخاصه جوجل كلاس روم، مما يسهل الفهم بالنسبه للدار حضوريا وبالنسبه للتطرح في هذه البلاتفورم ديال الايلورنينغ ديال كليه الطب والصيدله. شكرا جزيلا. تدخلي كاين شي سؤال اخر؟ كاين تساؤل، كاين اللي تيقول لك انا بغيت نبدا في المغرب ونكمل في الخارج، ولا الا بديت قرايتي في الخارج واش يمكن نكمل معكم في كليه الطب. المبدا العام ديال هذه النقطه هذه هو انه كاين معادله ديال الشهادات وليست معادله ديال السنين ديال الدراسه. بصيغه اخرى، اللي تيبغي الواحد كاين اعتراف ديال الشهادات المغربيه الحمد لله في العديد من دول العالم، في اغلبيه ديال دول العالم، باستثناء بعض الدول اللي تشترط مباريات ديالها من اجل الاعتراف بالدبلوم، اللي هي الولايات المتحده الامريكيه وكندا وبعض الدول اللي قليله. ولكن هذا اعتراف بالدبلوم، ما يمكنلكش تمشي في وسط القرايه ديالك وتكمل بلاصه اخرى. وبنفس الطريقه ما يمكنش شي واحد يكون في السنه الثالثه في دوله اخرى ويجي يكمل في المغرب، لانه دائما تيكون اعتراف بالشهادات. الى اي واحد منكم قرا في الخارج وبغى يدير الاختصاص ديالو في المغرب ولا بغى يخدم في المغرب بالدبلوم ديالو، تيخصو يدوز ولا بدا عن طريق لجنه المعادله ديال الشهادات اللي كاينه في وزاره التعليم العالي، واللي تتدرس الملفات واللي الشروط ديالها واضحه، تتشرح واحد العدد ديال السنين، تشوف واش البكالوريا كان بكالوريا علمي، تشوف شنو قرا الواحد خلال المسار الدراسي ديالو، وتشوف الشهادات تتاكد من انها شهادات حقيقيه وانها تتوفر على جميع الشروط باش تحمي العمل في المجال الصحي في المغرب، وباش كتحمي المعادله مع الشهادات. لانه واحد يدير مجهود في المغرب خاصو يكون متيقن انه اي واحد جاي يكون طبيب في المغرب كذلك يكون بذل نفس المجهود ونفس المصداقيه عنده من اجل صحه المواطنين المغاربه. ما عرفتش واش شي اضافه في هذه النقطه هذه. لا مزيان، غنشوف واش كاين، نسول حتى الشباب واش كاين اللي معنا فين شي اسئله اللي يبان لكم تقبلوا مزيد من المعلومات على شي اسئله اللي كتكرر. كاين بغى يحدد لهم على الكونكور. تفضل. Donc, السلام عليكم. دونك كاينه دويا واحد لا كيسيون كتقول لك السن المحدد باش دوز لو كونكور. كاين واحد لا كيسيون اللي كيقول لك باغ اكزومبل انا عندي 20 طون ولا 23 واش يمكن لي ندوز لو كونكور ولا لا. جينيرالمون في الفاكولتي ديالنا ما كاينش سن محدد للولوج في الكليه، خصك غير لاني ديال البكالوريا الا كونفيرميتي مسيو دويان ديال 3 طون اللي قبل، يعني باغ اكزومبل هذا العام تكون ان شاء الله 2020 2019 و 2018 ان شاء الله. Donc, j'ai quelques conseils pour le concours. Donc, j'ai passé personnellement le concours 3 fois. J'ai parié sur le concours les 2 premiers. بما انني كنت باغي لا فاكولتي ديال الميديسين وغادي نعطي واحد لو كونساي بور لي ستوديون اللي باغيين اون فاكولتي وما قدوش يجيبوا لو كونكور باسكو سي ان كونكور يعني تقدر دوزو تقدر تنجح وتقدر اوسي ما تنجحش. دونك بورسويفي فو ريف يعني كونسونطري في قرايتكم، بريباري مزيان لو كونكور، دوزتي المره الاولى وما جبتيش، حاول دارك موقف في السنه الثانيه، حاول تشوف الاخطاء اللي درتيهم في الكونكور في الميزان الاولى وحاول تداركهم وتغير الطريقه ديال الخدمه ديالك. عندي واحد الكونسيبت بور لي ستوديون اللي كيقول لك واش نوجد الوطني هو الاول ولا نوجد لو كونكور. نو بيان سور خصك توجد الوطني هو الاول، بريباري مزيان حيت خصك بعدا لو سوي باش عاد دوز لو كونكور. اي دونك في الاول قرا مزيان في الوطني كيشكل 75% من لو سوي والجهوي 25%. دونك بريباري مزيان فوز اكزامان الريجيونال والناسيونال باش تجيبوا ان شاء الله بعدا لو سوي هو الاول. وعاد ابخي اون فوا ان شاء الله يخرجوا لو ريزولتا لو مينيستير كتحدد واحد لو سوي على حساب النقاط البكالوريا ديال ديك العام، كدير واحد لا ليست
اللي كتبوبليا في لي ريزو سوسيو ديال الفاكولتي كيل كو سوا فيسبوك ولا في السيت ويب ديال الفاكولتي غادي تشوف لو نون ديالك ديك الساعه تقدر تبدا تبريباري في ديك لا بيريود هذيك ان شاء الله. ودونك واحد الكونسيي واحد اخر بور لي كور حاولوا تبريباريو لو ماكسيموم بوسيبل يعني تخدم مزيان لو بي سي لو اس في تي جينيرالمون كتكون باغ اكزومبل لو بي سي كيكون كيلكو كور اللي ما كنتش قاريهم دونك سي ميو تبريباري لو ماكسيموم بوسيبل من غير لي كور اللي قريتيهم في الباك في السيري ديال الباك ديال باغ اكزومبل بي سي حاول تخدم شويه لي كور ديال اس في تي لي كور سيونس مات الى اخره باش تاخذ لو ماكسيموم بوسيبل باسكو سي ان كونكور يعني لو ميور غان يعني خصك تجيب لو كونكور تحاول تجيب لو ماكسيموم بوسيبل ديال لي نوت كما قال الاستاذ قال لو كونكور سورا سو فورم دو كي سي دي يعني واحد اللي صحيحه باغمي ديك لي 5 بروبوزيسيون وما كاينش نقطه موجبه للسقوط وما كاينش ان سيستم كندي يعني ما كاينش الموانزه تقول باغ اكزومبل هاد لا كيسيون ما غاديش نجاوب عليها لان ما متاكدش منها ما كاينش نقطه موجبه للسقوط وما كاينش ان سيستم كندي دونك جو سي تو بور لو كونكور سي بار مسيو الدويان. شكرا جزيلا على هذه النصائح اللي كيعطيها كل واحد اللي جرب واللي انا باش نعاود نلخص اللي تقال هو انه المباراة في المتناول يعني معروف انه اللي كيخدم واللي كيوجد كينجح فيها. الدولة الى حد الان شنو غيوقع في السنوات اللي جايه الله اعلم الى حد الان كتسمح للطلبة اللي حاملين البكالوريا ديال السنوات اللي قبل من السنه اللي باش يدوزوا مباراة الولوج. الدليل ان احنا مثلا في فاس كل سنه 25% الطلبه اللي كينجحوا كيكونوا ماشي هما اللي حاملين البكالوريا ديال السنه. اذا هذه فرصه كتعطى اللي بغى يعاود يجرب الحظ ديالو. غير هو هاد التفاصيل ديال كيو سي ام انه كاين غير جواب واحد وماشي سيستم كان هذا الشيء هذا كنعاود ناكدوا انه كان هاد السنوات كلها الفريقين اللي كنا كنظموا المباراه جهويا ولي دابا ملي غتولي وطنيين ربما يكون شي تغيير. كشاش انا قلت لكم الله يجازيكم بخير خليكم مره كتدخلوا للسيت ويب ديال الجامعه وديال الكليه باش فيسبوك باش وقتاش ما جات الدوريه اللي غتفصل هذا الشيء كامل غتعرفوا نوع العدد الاسئله واش غيكون عندهم نفس النقطه واش غيكون عندهم شي نقطه موجبه للسقوط واش غيكون سيستم كنديان واش غيكون هذه الامور غتتم التفصيل ديالها باذن الله. دابا كنهضر لكم غير على التجربه اللي عندنا ما مضى واللي جاي حنا ما عارفينش. كوثر شي سؤال كيتكرر؟ واحد المخاوف او دي ستيريوتيب اللي الطلبه واللي كيخليوهم يمكن كيخافوا من الكونكور ولا كيخافوا من اكسي لا فاكولتي ديال الميديسين لان شي مرات le bachelier il pense que les études médicales aussi peut-être comme je viens de citer un stéréotype ça fait غادي تدخل لا فاكولتي ديال الميديسين غادي تبقى غير كتقرا tu peux pas faire autre chose حتى le sport tu n'auras pas de temps pour faire du sport des trucs qui sont vraiment classiques de la vie quotidienne. انا كنقول لكم بان هذه الفكره هذه غلطه بزاف. la preuve c'est que كاينين des étudiants في la faculté de médecine une grande majorité qui font de la vie associative en parallèle مع les études d'amis. Ils réussissent leur année, ils valident tous les modules et ça c'est la meilleure preuve. Et aussi évidemment les études médicales c'est pas rester figé dans le monde médical mais c'est aussi avoir un multi-apprentissage, une polyvalence. On peut profiter de ces études là pour par exemple des modules qui vont nous donner l'impression ou bien vont nous inspirer pour aller étudier d'autres disciplines en parallèle et c'est faisable. Et la clé, c'est savoir organiser son temps et surtout ne pas avoir peur des choses. Je vais vous dire oser parce qu'il y a des personnes qui veulent pas, je sais pas, qui veulent par exemple accéder à la faculté de médecine, mais il y a cette peur au fond d'eux qui leur dit que c'est pas possible, tu pourras pas le faire. Je vous dis ça parce que c'est l'expérience c'est mon expérience. Moi, j'ai vécu certains moments de faiblesse et par la suite, j'aimerais bien les partager avec vous et vous dire que si vous voulez quelque chose, alors c'est possible de la concrétiser. Aussi, il faut savoir un truc. Le déroulement de la première année, Inch'Allah, je trouve le concours. ما تجيكمش هاد القضيه هذه شي شويه صعيبه في الادابتاسيون لانه ما غاديش يبقى لو ميم سيستيم كو لو ليسي ما غاديش يبقاو لي ديفوار سورفيي اي لي بروفيسور خاصهم يقول لكم فوالا il faut préparer ce devoir, il faut réviser ce cours. C'est de l'auto-apprentissage comme a déjà signalé le professeur Skli. Donc
l'apprentissage il est très bénéfique et c'est aussi très fructueux et c'est ce que la faculté de médecine nous apprend. Donc, il faut avoir cet auto-apprentissage et c'est bien de le faire en préalable. Si vous avez l'habitude de le faire durant vos préparations, par exemple pour le baccalauréat, etc., donc c'est très bien. Si vous n'avez pas l'habitude de le faire, donc essayez de le faire au fur et à mesure, par exemple lors de la préparation du concours. Et pour la préparation du concours, j'aimerais accentuer ou bien mettre en exergue un point qu'a cité mon collègue Ali, c'est que la préparation du concours est largement suffisante après le passage du baccalauréat. Donc, il faut focaliser maintenant sur le passage du baccalauréat, c'est la clé pour accéder à la faculté de médecine. Et donc, n'ayez pas peur et travaillez, c'est la clé de la réussite. Voilà. Merci, Kautar, pour là aussi des conseils qui émanent de quelqu'un qui est passé par toutes les étapes qui vous attendent. Alors, Anna, je voudrais souligner 2 points. Le premier, c'est que, et moi je peux vous le dire en tant que doyen, c'est que les étudiants en médecine sont des étudiants normaux. Parce que vous êtes qui rentrent le tête, qui rentrent بالعكس انا كنشوف لي زيتيديون اللي عندي ولا سيما اللي متفوقين تبارك الله عايشين حياه اكثر من عاديه، كيديروا كلشي، كيديروا لا فيستيف، كيديروا السبور، كيديروا قرايتهم. بحال قلت ملي كتدخل بواحد عدد المؤهلات، فهمتي، واحد النقطه ديال البكالوريا وكتتابع الدروس ديالك بصفه منتظمه، ما كاين حتى ماشي مفاجاه، ما كاين حتى شي مشكل. النقطه الثانيه هي هذا لوطو فورماسيون، وهذا هو الفلسفه كاع ديال الجامعه. شنو هي الجامعه؟ انا ديك الطالب كنتقلوا به من واحد السيستم ديال القرايه اللي مبني على الواجبات لي دوفوار وكذا وليفاليواسيون، واحد السيستم اللي هو جامعي وكنحملوا المسؤوليه. كنقول له بحال اللي قال لكم الاستاذ ازمي انه راه خصك تجي سميتو تحضر الدروس. علاش؟ ماشي لانه انا غنقيدك ابسون، ولكن لانه المجيء ديالك غيسهل عليك الفهم وغيسهل عليك سميتو التحصيل، ويسهل عليك واحد العدد ديال الامور. اذا كندوزو من واحد المرحله اللي كان الطالب لا بغينا نقولوا باغيني ولا لواحد المرحله اللي كنعطيو الحريه، ولكن الحمد لله الفريق البيداغوجي والاداري والطلبه اللي كيلعبوا دور كبير كنساعدوا هاد الطلبه الجدد باش هاد الانتقال ديالهم من الثانوي للجامعه يكون سلس. شنو يكون سلس؟ يعني بعض المرات هذاك الطالب كيقول بما انه دخلت ونجحت الحمد لله وانا عندي نقاط مزيانه وامتحان حتى شهر يناير بشويه عليا، لا، انا كنقول لا، خصك تخدم بطريقه منتظمه. ها كيفاش تولي عندك استقلاليه، ها كيفاش توجد الامتحانات ديالك، ها كيفاش تنجح هذا. والحمد لله الظروف كلها ملائمه، وعندنا واحد العدد ديال الاليات وعندنا واحد العدد الامور اللي كانوا واكبوا بها الطالب اللي كنخليوه هذا الانتقال من الحياه الثانويه للحياه الجامعيه يكون سلس وما يكون فيه حتى شي اشكال. كاين اسئله اللي عاود نرجعوا للمباراه. واش كاين حصه خاصه بالناس ديال البعثه، الكوطا، البعثه الفرنسيه ولا البكالوريا اجنبيه غير ذلك؟ لا، ما كاينش كوطا. كاين دونك عتبه اللي تكون محدده وتيدوزوا بها الناس، وبرنامج موحد كلشي غيدوز نفس الكونكور، ما كاينش اختلاف ما بين الكونكور اللي غيدوزوا الناس ديال لا ميسيون والناس ديال بالضبط. غير هو الامور اللي كتجعل الوزاره انه يعني تفتح المجال لاكبر عدد ممكن ديال التلاميذ يدوزوا المباراه، هي انه باش العتبه ما تكونش طالعه. ملي كتكون العتبه ما طالعاش بزاف، هذا كيمكن للطلبه سميتو دابا نقولوا كيفما كان سميتو النظام الدراسي ديالهم، سواء كان حكومي ولا كان خاص ولا كان البعثه. ما كاينش غير البعثه، كاين اللي كيقرا في المدرسه الامريكيه ولا ما يشابهها، كاين اللي كيقرا في النظام المدرسه السعوديه، المدرسه التركيه الى غير ذلك. اذا كاين احنا الهدف الوزاره ان تمكن اكبر عدد ممكن باش يدوزوا المباراه، وبما ان المباراه هي اللي غتحدد شكون اللي غينجح شكون اللي ما ينجحش، اذا هذا امر مهم جدا. ثانيا الوزاره تسعى وغدير ما في وسعها باش تراعي
بعض الاختلافات بسيطه اللي كاينه ربما في المقررات. كتشوف مثلا في الفيزيك يلا واحد الشابيتر واحد اللي اما كيتقرا في الحكومي ولا ما كيتقراش هنا ولا كيتقرا هنا. اذا على قدر الامكان كيديروا جهدهم دابا في الوزاره، ان شاء الله هادشي اللي غيكون باش الاسئله اللي غتكون في مباراه الولوج تكون في هذيك 80 ولا 90% اللي هي مشتركه ما بين هذه المناهج كلها اللي ذكرنا، باش حتى شي واحد ما يكون. يعني حتى مثال كنفتحوا بلا ما نمشيو بعيد، كنفتحوا المونين البكالوريوس سيونس مات وكنفتحوا المونين فيزيك شيمي. راه كاين شي دي شابيتر اللي في السيونس مات اللي ما قراوهمش مونين فيزيك شيمي، اذا حطينا فيهم بحال كنقولوا مونين سيونس مات نتوما تنجحوا، والعكس صحيح. اذا كنحاولوا ما امكن ان نشوفوا الحاجه اللي هي مشتركه ما بين هذه الانواع كلها باش يكون العدل في مباراه الولوج باذن الله. كاين سؤال حول الطلبه الاجانب، واش حتى هما يجيو يدوزوا معنا المباراه. الولوج الى كليه الطب والصيدله بالنسبه للطلبه الاجانب خاصه هنايا في فاس هو مستحب، واللي الحمد لله تيمثلوا واحد غنى للكليه ديال الطب والصيدله بفاس، لانه كاين واحد التنوع ثقافي كبير والعديد من الدول ممثله ما بين الطلبه هنايا في الكليه. وكذلك عند اللي تيديروا الاطباء اللي كيديروا التخصص ديالهم هنايا في فاس، اللي عدد كبير منهم جايين من دول افريقيه او عربيه صديقه للمغرب. تيدوزوا في هذا الاطار هذا بالوكاله المغربيه للتعاون الدولي، لاجونس ماروكان دو كوبيراسيون انترناسيونال AMCI، اللي هي اللي كتسير هذا الملف هذا. اذا ما تيدوزوش بنفس المباراه مع الطلبه اللي تيدوزوا من خلال البكالوريا المغربيه او ديال البعثه، وكاين اتفاقيات شراكه ما بين المغرب والعديد من الدول. اذا العدد تختلف، وحنايا في فاس عندنا الاغلبيه ديال الاجانب هما من تونس مثلا، اللي عدد كبير اللي تيديروا الطب هنايا في فاس، ولكن كما اشرت الى ذلك من قبل كاين عدد كبير من الدول العربيه والافريقيه الممثله. كاين شي تلاميذ عاد كيلتحقوا عبر لاباج فيسبوك طبيعي، فاحنا كنامنين بانه من الوسائل البيداغوجيه هي تكرار الاسئله والاجوبه. سؤال بزاف اللي كيرجع هو واش غيكون هذا العام غتكون مباراه موحده ما بين جميع الكليات، يعني مباراه وطنيه. غتكون مباراه وطنيه. التفاصيل ديال هذه المباراه هو اللي غتكون مولاي يجب الدوريه، ولكن ما غتكونش مباراه خاصه لكل كليه بحال اللي كان معتاد في السنوات الفريضه، غتكون مباراه على الصعيد الوطني. تكميلا اللي قال الاستاذ صقر المجيد من الوضوح، لان بعض المرات كاين شي طلبه تلاميذ ما كيتوفقوش في المباراه الولوج، كيقول انا غنمشي ندير السنه الاولى خارج التراب الوطني، فرنسا، في السنغال، في تونس، رومانيا، ومن بعد ننجح نجي نكمل السنه الثانيه في المغرب. مزيان نوضحها لكم من دابا، راه النظام ديال الدراسه الطبيه في المغرب، الطب والصيدله وطب الاسنان، كل مره ما كنكررش ونمشي، راه هو ما كيمكنش اي طالب باش ينتقل من كليه لكليه. يعني الا بدا الدراسه ديالو الطبيه خارج المغرب خصو يكملها خارج المغرب، حتىش يمكن له يلتحق في المغرب. الا غينتقل من دبلوم لدبلوم، يعني دار الطب العام مثلا في تونس وبغى يدير الاختصاص، هذا كيحق له باش يدوز المباراه، بما ان كاين معادله هضرنا عليها قبيله، كياخذ المعادله ديال الدبلوم ديالو وكيتقدم باش يدير التخصص. ولكن باش في وسط الدراسه ينتقل في السنه الثانيه والثالثه والرابعه لا. ونفس الشيء بالنسبه للطلبه ديالنا اللي كيقراو عندنا الطب ما كينتقلوش لكليات اخرى. شنو كيمكن لهم يديروا؟ وهنا كاين الحمد لله بزاف الفرص هضر عليها الاستاذ ازمي، انه يمكن لهم يمشيو يدوزوا مده التدريب خارج التراب الوطني. فعدد الكليات اللي عندنا معاهم اتفاقيات، وحنا ما يزيد عن 30 من 40 اتفاقيات اللي عندنا مع عده كليات وعده دول اللي كتسمح لهاد الطلبه باش يمكن لهم يمشيو يشوفوا تجارب اخرى وياخذوا خبرات اخرى. سؤال اخر اللي كيرجع بزاف هو كاين اللي كيقول لك فين وصل لو سيستم NMD. لو سيستم NMD ليسانس ماستر سميتو دكتوراه، هو اللي حنا خدامين عليه دابا في لا ريفورم، في الاصلاح الاصلاح بيداغوجي. ولكن مازال حاليا لا بغينا نقولوا الجسور اللي كاينه ما بين
الدراسات الطبيه وغيرها مازال ما كايناش، كاينه غير فيما يخص الدراسات في ديال الفارماسي، شعبة الصيدله هي اللي واضحه وسميتو مقننه انه 10% ديال عدد الطلبه اللي كيدخلوا في السنه الاولى، سواء في لان دابا كاينه كليه ديال الصيدله، كاين الصيدله في الرباط وفي الدار البيضاء، وان شاء الله ابتداء من السنه فاس. غناخذ مثال فاس، دابا دخلنا هذه السنه 50 ديال الطلبه باش نكونوا عمليين. ملي غنوصلوا السنه الثالثه يعني ان شاء الله في شتنبر 2022 غننظموا مباراه اللي غيمكن يدوزوها الناس اللي حاملين الدو يعني باك بلس 2، وغتكون غير النسبه اللي حددتها الدوله ديال 10%، يعني 5 مقاعد، ونضربوا الرباط عاود كياخذوا 200 كتجي لك 10% 20 مقعد. هذوك كيدوزوا مونين 2 واللي نجحوا فيهم في اطار ديك سميتو عدد المناصب اللي محدده مقاعد كيلتحقوا بالطلبه اللي قراو السنتين الاولى في الكليه ديال الطب والصيدله. هذه الان هي اللي بغينا نقول هي اللي مطبقه. كاين مشاريع اخرى اللي كنخمموا فيها ديال جسور اخرى، ولحد الان مازال ما كايناش. الجسر الوحيد دابا اللي كاين هو ما بين الدو ديال كليه العلوم وما بين الدراسات في الصيدله. كاين كذلك من غير الانتقال ما بين الدول، كاين السؤال حول الانتقال بين الكليات داخل المغرب. هذا الانتقال ممكن بشروط. اللي مهم هو انه الواحد ملي تيدخل في الكونكور في المباراه لواحد الكليه خاصو هو لابد ما يمكنلوش يدخل ديك الكليه ومن بعد يقول لك انا غنتقل لمدينه اخرى، لانه كاين واخا تكون المباراه تكون وطنيه كاين حصص لكل جهه احتراما للتكافؤ ديال الفرص بين مختلف الجهات داخل المغرب وحسب الامكانيات ديال التأطير اللي كاينه في كل كليه. اذا ما يمكنناش ننتقلوا مباشره من بعد المباراه. بالمقابل خلال المسار الجامعي في كليه ما وبفضل توحيد المناهج اللي تم مؤخرا ما بين جميع الكليات، كل شيء تيقرا نفس الشيء في جميع السنوات، واذا يمكننا من الناحيه النظريه ننتقلوا من كليه لكليه، ولكن شريطه انه الكليه اللي تتسرح والكليه اللي تستقبل يكونوا بجوجهم موافقين. وباش هذه الموافقه تكون مقترنه بشروط، خاص الملف ديال الطالب ما يكونش فيه مشاكل ديال الانضباط او غيرها، ويكون واحد ناجح باش ينتقل من بلاصه اخرى لبلاصه اخرى، وفي اطار واحد العدد اللي محدود، ويكون مبرر بداعمه الاسره انتقلت لجهه اخرى او غير ذلك، او بعد الزواج ولا غيرها. اذا الانتقال ما بين الكليات داخل المغرب ممكن، عنده شروط ضوابط، ولكن ممكن لان الهدف ديالنا هو نسهلوا على ذاك الطالب لاسباب صحيه، اسباب عائليه، بغى ينتقل من الرباط للدار البيضاء ولا من فاس لاكادير ولا كذا، في اطار ممكن. والحمد لله واحد العدد من الملفات اللي كندرسوا ما عندناش اشكال. ماشي لو بدا في هذيك المدينه خصو يسالي فيها، لكن كاين ليونه كاينش مشكل، لانه نفس المناهج هذا هو المهم، ونفس الشروط ديال النجاح في كل سنه، اذا ما كاينش اشكال. انا كنظن ان الوقت يداهمنا. الى سمحتي كنزيد ناكد، كنزيد بلا اولا نوجه الشكر الجزيل لكاع الناس اللي ساهموا في تهيئ هذه الوثائق وهاد لي دوكيومون اللي عطيناكم، واللي كنا كنكرر حطيناهم في البوابه الالكترونيه ديال جامعه سيدي محمد عبد الله ديال كليه الطب، واللي غيكونوا ان شاء الله في باج فيسبوك ديال الكليه. وهاد الوثائق هادو راه خدموا عليهم ما يزيد من 30 40 واحد اللي خدموا عليهم هذه شهور. اذا عمل جبار، والشكر الجزيل كاع كل من ساهم في تحضير هذه الوثائق. اكيد هذه الوثائق هذه غنجددوها، لانه ملي غتبان معطيات جديده غنحطوا لكم الجديد. اذا اي حاجه اي خبر الله يخليكم خذوه من المراسم، من المواقع الرسميه. شحال مره انا براسي كيتصلوا بيا شي وحدين من الاصدقاء من العائله من الجيران، الله يخليك سمعنا انه ما غتكونش هذه، سمعنا غتكون هذه، لا سمعنا لا كان شي حاجه راه غتشوفوا تجروها في المواقع الرسميه وغنخبروكم بها، يعني في سميتو في واحد السرعه كنقول لكم فريقه غير تجينا غنحطوها لكم. هذه النقطه الاولى. النقطه الثانيه، حنا ما زيدنا راه الاشاره ديالكم، راه ملي كتدخلوا الموقع الالكتروني كتجبروا البريد الالكتروني ديالنا، كتجبروا
ارقام هواتف، كتجبروا لاباج فيسبوك سيتيرا. اذا راسلونا غنجاوبكم على كاع الاسئله ديالكم. بل اكثر من ذلك، هذا التسجيل كنطمن التلاميذ اللي دخلوا معطلين، لان ربما ماشي كلشي وصلته لانفورماسيون بسيط. هذا راه حنا كنسجلوه وغنحطوه في الموقع الالكتروني ديال الجامعه وديال الكليه، ويكون راه الاشاره ديالكم. وبما انه حنا متوقعين انه غيكون الجديد باش كلكم كتسناو هذه الدوريه، حنا برمجنا من دابا يعني انه نديروا دوزيام ويبينار اللي غيكون بجهد الله مورا ما تساليو البكالوريا. لان عرفنا انه كاين حتى شي وحدين اللي بالهم دابا غير مع هذا وما بغاوش اليوم، واخا عرفوا هذا كاين ونقالوا عليه شي وحدين، قال لي السيد عميد واخا عرفنا ان هذا كاين راه ما غنقدوش ندخلوا، ما نركزوش وكذا ما كذا. فحنا مورا ما غندوزوا البكالوريا ان شاء الله يوم 6 7 8 جويي، حنا ان شاء الله سميتو ابتداء من 22 سيشن ولا دوزيام ويبينار 22 23 فوالا. الجامعه حددنا ما بين 13 17 تكونوا دوزتيو الباك مرتاحين. دابا نعلموكم تبعوا لا باج فيسبوك ديالنا غتجبروها، غنخبروكم بهذا لو دوزيام غتكونوا مرتاحين دوزتيو، الا اللي باقي عندهم الاستدراك هذوك قلال. وديك الساعه تكونوا وجدتيو الاسئله ديالكم، غيكون عندنا الجديد. حنا غتكون تصدرات الدوريه، الدوريه غتكون تصدر دابا اسبوع ولا اسبوعين، وديك الساعه اكيد انه غتكون الامور واضحه وضوح الشمس، لا من خلال الوثائق اللي غنعطيكم ولا من خلال الاجوبه اللي غنعطيوكم. اذا غيبان كيف غتكون المباراه، التفاصيل ديالها، المواد فين غدوزوا الى غير ذلك. وكنتمنى لكم جميع التوفيق والنجاح، وشكرا جزيلا، وحنا على اتصال. السلام عليكم.